پٺاڻ ۽ انور شاهه. ننڍڙي غلام سرور ڀاء هوشيار ٿي انور شاهه. لڪياري ملاکڙي ۾ موجود آهن. سائين عمر شاهه لڪياري جي درگاهه گادي نشين جو 1000 رپيا انعام. سائين نذير شاهه لڪياري بادشاهه جو 1000، معشوق ڳوٺ جو 1000 رپيا انعام. سائين. پهلوان خدا پاڪ جو قسم کيرو جتي نه هوندو آهي مزو نه هوندو آهي واهه ته کيرو هوشيار نظر ملڪ سو نظر ملائي وارا غلام حسين پٺاڻ بچي پيو ڀلي جوڙي آ ٻئي ٽاپ جا پهلوان ملڪ سو واهه واهه آ غلام حسين پٺاڻ وارو نظر ملا بچي پيو پٺاڻ پٺاڻ آ ته ملا ملا سخت مقابلو بلا 8000 انعام راشد کٽائڻ کي انعام ۾ رپيٽر سيڌي ۾ واه واه ملر سو دوستن کي ڀرين بيان ۾ منهنجي اپيل واه تاڙي لڳي تاڙي لڳي واه واه غلام حسين پٺاڻ نظر ملائي ڀلو مقابلو ٿيو. ملن ستايا بابي اٺ ۾ ونڊو بسن اٺ 1000 رپيا انعام موڪليو. بابو اٺو يارن جو يار ان جو صاحبزادو هو بصر ان موڪليو 1000 رپيا لاڏ واه لالا غلام حسين واه واه لالا غلام حسين پٺاڻ واه تاڙي لڳائي غلام حسين واه انعام ڏيو پهلوان غلام حسين وندو واه لالا غلام حسين واه. نظر ملا پاڙو ان جو منڇرو جين خان لغاري ۽ وائي پئي کيرو واه واه مدرسو واه نظر باهه مان ٽپڙ ڪڍي ڇڏيا هينئر مسي سومرو حسين داد مدرسو ٻيا ويو امتياز ٿورو ويو پٽ واه واه علي شير ويو ٿورو هڪڙو منٽ. هيڏا رپيٽر کي دوست اڳيان سڏ پيا ڪن انعام لاء واه واه تاڙي لڳي تاڙي لڳي. سو ڀلي جوڙي ملو جو واه نظر واه. انعام ڏيو سائين اياز شاهه جو قدر ڪريو سائين اياز شاهه کي انعام ڏيو هٿ ۾ جا نظر محمد منڇر هن غلام حسين پٺاڻ قابو آ نظر محمد منڇر واه نظر ڦٽ واه واه نظر واه خدا واه جن دوستن پلي رکيو آ نظر کي ڏيو واه نظر. ملا وا وا نظر وا نظر جو قدر ڪرو تاڙي لڳي نظر ملا لا اوهان جي ڳوٺ جا پهلوان پاڻ. ننڙو هو انير خاص ڪيڏي پٺا پنهنجو وٺي اچ ننڙو انعام ڏي نظر ملا کي سڀ.